رستہ چلے، پیوے گا جدھر پئیے ہون گے پلے۔ پے تیرا ٹھنڈا ہووے جے، تینوں کسے نال کے، رج رج کے پے تے جم جم پے تے جگ جگ جی۔ ٹھنڈا ٹھار پیو، بے بہار پیو، کم۔ اساں تے اس کی تکو، لائک کرو، سبسکرائب کرو ساڑے چینل کی، تے ساڑے نال رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڑی جگہ توں؟ انشائی بیکری، گجرات، چک کرال۔ تے اتھا کیاں آئے سو؟ میلہ دیکھنے آئے تھے۔ میلہ کیسا لگا ہے؟ بہترین، اچھا لگا ہوا ہے۔ میلہ اچھا لگا ہوا ہے؟ جی، جی۔ تے کوئی عوام واسطے کوئی پیغام دینا چاہو؟ گاؤں گا۔ عوام واسطے کوئی پیغام دیسو؟ نہیں۔ نہ جی، یہ صاف مکری گئے نا، عوام واسطے کوئی پیغام نہیں۔ جی جناب، یہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے میلہ تکنے تے آئے ہو؟ ہاں۔ تے اس ٹرینے پر بہنے کتنے پیسے گھنے نے؟ کتنے پیسے گھنے؟ کتنے ٹکٹ ہے؟ پیسے کون دتے سو؟ اجا کون دتے؟ اجا کون دتے؟ اچھا۔ اچھا، کیا ٹکٹ ہے اس نا؟ اس نا؟ ہاں۔ 60۔ 60 روپیے۔ بہت زیادہ نہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتنے پیسے گھنے ہوئے اس نے؟ سر، 30 روپیے ایک بچے نے۔ 30 روپیے ایک بچے۔ 30 روپیے بچے گھنے، کتنے جنے چکر لوانے ہو؟ ست چکر لوانے ہاں۔ ست چکر لوانے جی، اے 30 روپیے گھنے نا۔ تے اے ٹرین ہے کھلتی وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ بھائی۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ اللہ نا کرم جناب، ٹھیک ٹھاک۔ میلہ تساں کیسا لگا؟ میں آنا جی زبردست، بہت سوہنا میلہ ہویا ماشاءاللہ۔ شغل میلہ ٹھیک ہوئی گیا؟ بڑا بہترین بھائی ابرار، بہت اچھا جی۔ تے کوئی پیغام دینا؟ ہر بندے دعوت دینے آں سرکار کے اچھو۔ اس زبردست ہویا، دوستوں کی ملے ہیں بڑے عرصے بعد، بہت زبردست ہویا میلہ۔ اچھا، ٹھیک شغل میلہ ہوئی گیا؟ میں آنا جی بہت، بہت ٹھیک ہے۔ بڑا زبردست جی ماشاءاللہ، اور ٹور بھی بہت اچھا ہویا تھا۔ چیئرمین صاحب نے ساڑے، انہاں نال ذرا گل بات کرو۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ سر سن کیا حال ہے؟ اللہ نے کیسا لگا تساں کی میلہ؟ بہت اچھا جی، بہت اچھا۔ ٹھیک انجوائے کیتے؟ بہت اچھا جی، سارے دوست مل بیٹھنے کا موقع ملیا اساں، دوست سارے پھرنے ٹرنے تے یو کے تو آئے ہوئے سن۔ ٹھیک ہے۔ کافی دوست اساں نی ملاقاتاں ہوئیاں نے، غائب چہرے او بھی سامنے آئے نے۔ اچھا۔ تے ماشاءاللہ بہت اچھا تماشا ہویا پنج پیراں نی دعائی نال۔ ٹھیک۔ تے انہاں بس ولیاں نی دعائی نال انشاءاللہ بہت اچھا تماشا ہویا، بہت اچھا۔ پیغام دینا چاہو ساڑے پردیسی تکنے والے واسطے؟ سبھاں دوستاں کی سلام ہے، اللہ خوش تے شاد و آباد رکھے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ مصروف ہو، ماڑا خیال ہے جڑا نا جوس کھائی رہے ہو، پی رہے ہو؟ جی بالکل پی رہے ہیں جناب جوس۔ تے میلہ کیسا لگا تساں؟ میلہ بہت زبردست جی ماشاءاللہ، انتظامیہ بہت انجوائے وغیرہ ٹھیک کیتی ہے؟ بالکل جی بالکل، ویری نائس۔ اتھے اچھی بڑی خوشی ہوئی ماشاءاللہ۔ مہربانی سر۔ اللہ خوش رکھے جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہے، السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہے جناب۔ ٹھیک ہو؟ میلہ ٹھیک لگے نا؟ چنگا لگا بھائی جی، ہور کتنا مندا لگے۔ وعلیکم السلام، کیا حال ہے سر جی؟ اسپیشل آئے ہیں جناب میلے واسطے، تکنے واسطے۔ اسپیشل میلہ تکنے تے آئے ہو؟ جی ہاں۔ انجوائے کیتے؟ بالکل انجوائے کیتا جناب، پوری دیہاڑ انشاءاللہ اتھے رہے ہیں۔ پیغام دینا چاہو ساڑے تکنے والے واسطے، پردیسی بھائیاں واسطے؟ پردیسی بھائی اچھن انشاءاللہ دوئے تریے مہینے چ اچھی میلہ تکن مڑی واپس لے جان۔ کیا خیال ہے؟ یہ پاکستان ساڑا کلچر ہے۔ ہاں۔ جی ناظرین، تے اے پاکستان ساڑے کشمیر نا ایک کلچر ہے، اے ایک سالہ بعد اچھنا تے اے آیا کہ اے جڑے فرینڈ دوست نے، اے جڑے نے اتھے موجود ہوئے ہیں، تاں فر جڑا نا میلے نی رونق دوبالا ہوئی جانی ہے جی۔ بالکل، سارا کچھ اے اوورسیز پاکستانی کری رہے ہیں۔ ٹھیک ہے۔ کہ انہاں کی شوق بھی ہے وے تے اپنے کلچر کی زندہ رکھے نے، ماشاءاللہ بہت زبردست۔ بچے اچھنے تے بڑے خوش ہونے کہ کلچر تکنے نواں، بہت زبردست، بہت اعلیٰ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڑی جگہ توں آئے ہو؟ اے ہزارہ بازار۔ راجہ بازار؟ ہزارہ بازار۔ ہزارہ بازار، اے کیڑی جگہ ہے؟ اے پچھے آندی ہے۔ پچھے آندی ہے۔ اینوں پنجابی آندی ہے، میں نہیں۔ تانوں کیڑی زبان آندی ہے؟ پشتو۔ پشتو؟ ہاں۔ چلو پشتو چ جڑا نا اساں کی جڑا گانا سناؤ۔ میں سناؤ؟ ہاں سناؤ۔ آپ سناؤ۔ کم سناؤ۔ اوا سن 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 سن، شپیلے تو رو رو رو، پیالے پلنگ، بنانی پلنگ، بنانی نی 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 نی۔ ایک منٹ۔ اوا سن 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 سن، شپیلے تو رو رو رو، پیالے پلنگ، بنانی پلنگ، بنانی نی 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 نی، پیالے پلنگ، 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 مشی تو سو رو رو رو، پیالے پلنگ، بنانی۔ نام کیا ہے تمہارا؟ ثناء اللہ۔ تو پڑھتے ہو اسکول میں؟ جی۔ کس کلاس میں؟ 2۔ 2 میں پڑھتے ہو؟ ٹھیک ہے۔ جی ناظرین، تے اے ساڑے نال دوست احباب سارے موجود ہن جڑے اس میلے کی انجوائے کرنے واسطے آئے سن۔ تے انہاں سبھاں نال اساں موجود ہاں اور انہاں نال گپ شپ وی ہوئی ہے۔ اے سارے پردیسی بھائی ہن جنہاں اس میلے واسطے سپیشل اچھنے ہن۔ ٹھیک ہے دوست۔ جی، السلام علیکم۔ بٹ صاحب، دسو، اے میلہ تساں کی کیسا لگا؟ میلہ ہے نا، بڑا زبردست میلہ ہویا کہ فرسٹ کلاس ہویا۔ میلہ اچھا ہویا؟ بہت زبردست میلہ ہویا۔ تے تساں کوئی پیغام دینا چاہو ساڑے تکنے سننے آلیاں واسطے؟ تکنے سننے دے پیغام یار، اچھا میلہ، ساڑا سالانہ میلہ ہونا ہے، ہر وقت میلہ ہونا، چنگا میلہ، اچھا میلہ ہونا۔ ہاں۔ باقی سنگی دوست یار سارے کٹھے ہونے نے، اے وی اک رونق ہے میلے نی، عرصے بعد ملاقات ہونی سارے نی۔ مہربانی سر، شکریہ۔ شکریہ۔ ساڑے نال اک ہور شخصیت موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ سر، اپنا ناں پیارا جا ساڑے ناظرین کی دس۔ منیر حسین۔ منیر بھائی، تساں دسو بھئی کیسا تساں کی میلہ لگا اور زبردست جناب۔ تے تساں بہت کوئی اچھا میلہ ہویا۔ داند وغیرہ آندے سن یا کونی؟ نہ سر، اساں کون آندے، لوک باقی تماشے واسطے آندے۔ ٹھیک۔ ہاں۔ زبردست تماشا ہویا ہے۔ سمجھو تاریخی میلہ ہونا سالانہ ساڑا۔ سمجھو بہت اچھا تماشا ہویا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپنا پیارا جا ناں؟ محمد جہانگیر۔ جہانگیر، اچھا، اے مال شال بیچی رہے ہو یا جڑا بنائی تھوڑا جا؟ بیچی رہے ہیں، بیچی رہے ہیں، کیونکہ، ہاں، بیچی رہے ہیں۔ اے، ٹھیک جڑا نا ہوئی گیا؟ تقریباً گزارا جے گیا۔ ویسے جڑے اج تو 20 سال جڑا پہلے کم ہونا سی نا، ہاں۔ وہ ہن کوئی نہیں، ہن بہت سارا گھٹیا۔ نہیں تے اس ویلے اساں کم و پیش میں 50 کلو والی بوری، یہ 2 دن وچ دو لائی چھوڑنا ساں۔ ٹھیک ہے۔ اج 50 کلو منے والی بھی 20 کلو بھی 2 دناں وچ نہیں میدہ لگا۔ ٹھیک۔ کیونکہ کم ہی بہت گھٹی گیا ہے۔ ٹھیک۔ تے اس دور میلے نی کیا وجہ، وہ رونق نہیں رہی یا وہ بندے ہیں لیکن چیزاں خریدنے گھٹ؟ بندے کم ہوئی گئے، بندے کم ہوئی گئے۔ بندے کم ہوئی گئے۔ بندے کم ہوئی گئے، کیونکہ ہر روز نے ہن میلے جڑے کرونا نی وجہ تو کھلی گئے نا، ہن لوگ کھانے پینے نا تھوڑا جہا گھٹ خیال رکھنے لگے وے۔ تے لوگ اگے اس تو پہلے وہ بالٹیاں چ پانی بھی پی چھوڑنے سن، تے ہن نسلے تو بغیر پانی بھی نہیں پینے، وہ بھی بیچارے مزدور جڑے مڑی جانے نے، پانی بھی کوئی نہیں پینے لگے۔ ہاں۔ تے کوئی پیغام دینا چاہو ساڑے تکنے سننے والے واسطے؟ اس سارے تکنے سننے والے کی تے میں تے اے گل آکھساں کہ جاؤ میلے کھلی گئے تے اپنے آپ نی بچت رکھو تے دوسریاں نا بھی خیال رکھو۔ ٹھیک ہے جی۔ اچھی بات۔ شکریہ سر۔ آمین۔